هڪ سنڌ چوان، هڪ ثقافت چوان، نعرو سدا جيئي سنڌ چوان، جيئي سنڌ چوان. ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي هن وقت توهان کي ميرپور ماٿيلو مان خبر ڏيندا هلون ته ايڪتا ڏهاڙي تي سنڌي ماڻهن جو سمنڊ اٿلي پيو قوم پرست پارٽين جسقم بشير خان جساف Arisar Jeay Sindh Mahaz ۽ S U P گڏيل مرڪزي ريلي سنڌ هائوس گڻگي کان فقير رمضان ڪلوڙ، عبدالمجيد ميربحر، وحيد سنڌي، ثناء الله شيخ ڪمال جي اڳواڻي ۾ نڪتي ريلي ۾ مختلف ڳوٺن کان قافلا شريڪ ڳوٺ فخراٽو کان محمد حنيف سومرو، ڳوٺ گهريو عباسي کان قربان عباسي، ڳوٺ واڱڻي کان لياقت لاشاري جي اڳواڻي ۾ قافلا مرڪزي ريلي ۾ شريڪ ٿيا ريلي قومي گيتن جي. گونجار سان برف ڪارخاني روڊ کان ٿيندي ڀٽائي ميڊيا سينٽر پهتي جتي ڀٽائي ميڊيا جي اڳواڻن حنيف سومرو، قاضي اظهار معشوق، ڇڄڻ دين محمد لاشاري ۽ ٻين گلن سان استقبال ڪيو. ريلي ۾ شريڪ ماڻهن جيئي سنڌ، جيئي سنڌ وارا جيئن ڪلام تي جهومريون هنيون. مزيد خبرون اور تفصيلات کے لئے وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.